سابىت ئىبنىل قەيس رەزىياللاھۇ ئەنھۇ دەيدىغان بىر ساھابە بولۇپ، ئاللاھ قۇرئانى كەرىمدە سۈرە ھۇجۇراتنى نازىل قىلىپ، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەرفەئۇ ئەسۋاتەكۇم فەۋقە سەۋتىن نەبى. ئەي ئىمان ئېيتقان مۆمىن بەندىلىرىم، ئاۋازىڭلارنى پەيغەمبەرنىڭ ئاۋازىنىڭ يۇقىرىدا توۋلىماڭلار، كىتابى سۈننەتنىڭ ئالدىغا چىقىۋالماڭلار. سىلەر مۇشۇنداق قىلساڭلار، ئەمىلىڭلار ھەبىتە بولىدۇ، كۆيۈپ كېتىدۇ. ئاۋازىڭلار پەس بولسۇن، بەزىڭلار بەزىڭلارگە توۋلىغاندەك توۋلىماڭلار، دېگەن ئايەت نازىل بولغان چاغدا، سابىت ئىبنىل قەيس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئاۋازى تەبىئىي ئۈنلۈك چىقىدىغان ساھابە ئىدى. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇشۇ ئايەت نازىل بولغان ھامان، دەرھال رەسۇلۇللاھنىڭ سورۇنىدىن ئايرىلىپ، ئۆيلىرىگە بېرىپ، بۇقۇلداپ يىغلاپ، قازناققا كىرىپ ياتتى. جانابى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سابىت ئىبنىل قەيسنى ئىزدەپتى. سابىت ئىبنىل قەيس ئۆينىڭ ئۆزىدىن تېپىلدى. جانابى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ساھابىلىرى دېدى: ئەي سابىت، سېنى ئاللانىڭ پەيغەمبىرى چاقىرىدۇ، ئىزدىدى. سەن نەلەردە يۈرىسەن؟ ئاللا قۇرئانى كەرىمدە، ئەي مۆمىنلەر، سىلەر ئاۋازىڭلارنى پەيغەمبەرنىڭ ئاۋازىدىن يۇقىرى ئاۋازدا توۋلىماڭلار دەپتۇ. مەن ئاشۇنداق توۋلايدىغان ئادەمكەنمەن. ئەمىلىڭلار ھەبىتە بولاپ كۆيۈپ كېتىدۇ دەپتۇ. مېنىڭ ئەمىلىم ھەبىتە بولاپ كۆيۈپ كېتىپتۇ. مېنىڭ قىلغان ئەمىلىمنى ئاللا بىكار قىلىۋېتىپتۇ. مەن شۇنىڭ ئۈچۈن يىغلايمەن دېدى. جانابى رەسۇلۇللا چاقىرتىپ ئەكېلىپ، ئى سابىت، سەن ئۇلاردىن ئەمەس. ئاللا تائالا سېنىڭ قەلبىڭنى تەقۋالىققا ئىلغىغانلارنىڭ قاتارىدىنسەن. جانابى رەسۇلۇللانىڭ ساھابىلىرى ئەنە قۇرئانى كەرىمنى ئاڭلىسا ئاشۇنداق تەسىر قىلىدۇ. ھەتتا قۇرئانى كەرىمدە چىقىدىغان ئايەت ئازاب ئۇلارنىڭ ۋۇجۇدلىرىغا، يۈرەكلىرىگە تەسىر قىلىپ، كېسەللەپ يېتىپ كەتكەن ساھابىلەر بولغان. دوزاخنىڭ سۈپەتلىرى چىقىدىغان ئايەتلەر ئۇلارنىڭ ئۆزىنى كېسەل قىلىپ ياتقۇزۇۋاتقان. مۇشۇنداق بىرسى بىرسىنى يوقلاپ كېلىپ، نېمە بولدى قېرىندىشىم؟ سەن كېسەللەپ يېتىپ قاپسىغۇ دېگەندە، پالانى ئايەتنى ئوقۇپتىم، شۇنىڭدىن تارتىپ يېتىپ قالدىم. ماۋۇ مۆمىنلەرنىڭ ھالىتى. بىزنىڭ ھازىر كېسەل جىق. لېكىن قۇرئان ئاڭلاپ، شۇ دوزاخنى ئەسلەپ، ئاشۇنداق يېتىپ قالغىنىمىز بارمۇ؟ ئايىتى ئازاب تەسىر قىلىپ يېتىپ قالغانلار بارمۇ؟ خۇدانىڭ رەھمىتىدىن ئۈمىدۋار بولاپ، ئەنە كۆڭلىمىز خۇشاللىنىپ يىغلاپ كەتكەنلەر بارمۇ؟ جانابى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابىلىرى، إذا تليت عليهم آياته زادتهم إيمانا. ئۇلارغا ئاللانىڭ ئايەتلىرى ئوقۇپ بېرىلگەندە، ئۇ ئايەتلەر ئۇلارغا ئىمان تەستىقنى زىيادە قىلىدۇ. ئۆزىنى ئانداق قۇرئاننى ئۆزىنىڭ باتىل ئەقىدىسىگە ئۇدۇللىماي، ئۆزىنىڭ باتىل ئەقىدىلىرىنى قۇرئانى كەرىمگە ئۇدۇللاپ، توغرا كەلمىگەن تەرىپىنى ھەممىنى پۈتۈۋېتىپ، مانا مۇشۇنداق قۇرئانى كەرىم كۆرسەتكەن، پەيغەمبەر كۆرسەتكەن ئاشۇ ئەقىدە بىلەن مېڭىپ، مانا بۇلار شۇ قۇرئان، شۇ ھەدىس ئۇلارغا تەستىق ۋە ئىماننى زىيادە قىلىدىغان ساھابىلەر ئىدى. ئۇ قانداقمۇ ئىماننى زىيادە قىلمىسۇن قۇرئانى كەرىم؟ قانداقمۇ تەستىقنى زىيادە قىلمىسۇن قۇرئانى كەرىم؟ ئۇ رەببۇل ئالەمىننىڭ سۆزى تۇرسا، ومن أصدق من الله قيلا ومن أحسن من الله حديثا. ئاللاھدەك گۈزەل سۆز ئېيتقان كىم بار؟ ئاللاھدەك راست سۆز ئېيتقان كىم بار؟ ھېچكىم يوق. شۇڭا ھەر بىر مۆمىن مۇسۇلمان قېرىنداشلىرىمىز مانا مۇشۇ ھەر بىر مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزىگە كەلگەن ۋاقتىدا ئۆزىمىزنى قۇرئانى كەرىمگە ئۇدۇللاش لازىم. قۇرئانى كەرىم كۆرسەتكەن ئەخلاققىمۇ ئۇدۇللاشتىممۇ؟ ئەقىدىگە ئۇدۇللاشتىممۇ؟ زادى قۇرئانى كەرىمنىڭ ئۆزى مېنىڭ ئىمانۇ تەستىقىمنى زىيادە قىلدىمۇ يوق؟ مۇشۇ ھەقتە ھەر بىر مۆمىن مۇسۇلمانلار ئويلاش لازىم. قۇرئانى كەرىمنى ئاڭلىغان كۈنى بىلەن ئاڭلىمىغان كۈنىمىزنىڭ ئوتتۇرىدا پەرق بولالىسا، قۇرئاندىن دەۋەت ئاڭلىغان كۈن بىلەن ئاڭلىمىغان كۈندىكى ئاشۇنداق ئەقىدىمىزنىڭ ئۆزىدە پەرق بولالىسا، قۇرئانى كەرىم ئاڭلىغان كۈندىكى ئىبادىتىمىز بىلەن ئاڭلىمىغان كۈندىكىمىزدىكى ئىبادىتىمىزنىڭ ئوتتۇرىسىدا پەرق بولالىسا، قۇرئان ئاشۇنداق ئاڭلىغان كۈندىكى ئەخلاقىمىز بىلەن ئاڭلىمىغان كۈندىكى ئەخلاقىمىزدا ئاشۇنداق پەرق بولالىسا، مۇشۇ ۋاقتىدا ھە، مەن مۆمىن دەپ ئۆزىمىزگە باھا بەرسەك بولىدۇ. ئۇ قۇرئان ئاڭلىساقمۇ ئوخشاش، ئاڭلىمىساقمۇ ئوخشاش، قۇرئان ئاڭلاشنىڭ ئالدىدىمۇ ئەقىدىمىز ئوخشاش، قۇرئان ئاڭلاپ بولغاندىن كېيىنمۇ ئەقىدىمىز ئوخشاش، قۇرئان ئاڭلاشنىڭ ئالدىدىكى ئىبادىتىمىزمۇ ئوخشاش، قۇرئان ئاڭلاپ بولغاندىن كېيىن ئىبادىتىمىزمۇ ئوخشاش، قۇرئان ئاڭلاشنىڭ ئالدىدىكى ئاشۇنداق ھېلىقى مۇئامىلاتلىرىمىزمۇ ئوخشاش، قۇرئان ئاڭلاپ بولغاندىن كېيىن مۇئامىلاتلىرىمىز ئوخشاش. مۇشۇنداق بىر خىل ھالەتنىڭ ئۆزىدە تۇغۇن سۇ كەبى قۇرئانى كەرىم تەسىر قىلمايدىغان ياشاپ كەتسەك، مانا بۇ شەقىيلىقنىڭ بەلگىسى، بۇرادەر.